بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ بندہ ناچیز ملک عبدالغفار کنوں ڄاݨدے دوستو کہ اساں ہک چھوٹا جیہاں کاروبار شروع کیتے سے، ہوٹل شروع کیتے سے، ٹھیک ہے نا؟ سنگت ہوٹل، نیو سنگت ہوٹل اپݨے ہوٹل دا ناں رکھے سے۔ تے اڄ ماشاءاللہ افتتاح ہے۔ تے دوست احباب ادھر وی آندے پن، ادھر وی سامݨے اندروں وی ڳئے ٻیٹھن۔ اڄ ماشاءاللہ افتتاح ہے، خیرات دا پروگرام ہے۔ تے ہݨ خیرات شروع تھیسی۔ نیو سنگت ساݙے ہوٹل دا ناں ہے۔ تے اتھاں ماشاءاللہ ٻہوں اچھی اعلیٰ معیار دی چاہ ملسی پیالے دے وچ، ٹھیک ہے نا؟ اوندے بعد جوس وی ملسی اور اوندے بعد خالص کھیر وی ملسی اور اوندے بعد لسی، ݙہی سب شے ملسی۔ روٹی دا پروگرام وی ہوسی پیا، ٹھیک ہے نا؟ کڑھائی وغیرہ او وی بݨیسوں انشاءاللہ۔ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی، ساݙے ہوٹل تے ضرور چکر لیسو، وزٹ کریسو اور ݙیکھسو کینجھا معیار ہے۔ انشاءاللہ فل پروٹوکول ݙیسوں انشاءاللہ۔ اے ماحول ݙکھال، پچھلے ٹائم بالکل ٹھڈا ماحول ہوندے تے حد کنے زیادہ ہوا لڳدی ہے۔ تے ٻی ڳالھ کرنی، ہݨ خیرات دا پروگرام کیتے پاسے ٹائم تھی ڳئے اور ڄلدے ہیں، خیرات چلینے ہیں۔ اڄ اپݨے ہوٹل دا افتتاح کرنے ہیں۔ والا ٹینکر ہے نا، میں لازمی آوے گا۔ اللہ کرے صحیح۔ پکھے تے ودا، پکھے تے، پکھے تے بھائی ودا، پکھا کتھاں ہے؟ او چلدا نہیں پیا، ݙیکھاں۔ اندر بھائی۔ متھا ݙے ابا، متھا ݙے، متھا ݙے ابا۔ اڄ ماشاءاللہ تساں ساݙے افتتاح تے آئے وے، کمال محبتاں۔ اچھا، کتھوں آئے وے؟ ویسے تہاݙی جاہ کتھاں ہے؟ جتوئی وستی سٹھاری۔ جتوئی وستی سٹھاری۔ تہاݙی زندگی دی خیر ہوئے۔ ساݙے نال مل تے کینجھا لڳے؟ ہائے۔ تہاݙے نال بڑا تعلق ہے، ماشاءاللہ۔ بالکل۔ تاں سنڈیلہ شریف تاں جو ہے، ساکوں کافی عرصہ تھی ڳیا۔ بالکل، بالکل۔ تہاݙے ایں کاروبار میں ساکوں دلی خوشی تھئی ہے۔ تمام محبتاں۔ اساں حاضری ݙیندے پئے، تہاݙے محبتاں۔ بالکل، بالکل۔ اچھا دوستو، اے میں ہوٹل لیم، ٹھیک ہے نا؟ کہیں دی مخالفت خاطر جیویں ہوٹل لڳے پن، مقابلے دی وجہ کنے میں نہیں لایا، ٹھیک ہے؟ ہر کوئی کوں اللہ پاک رزق ݙیندے، ٹھیک ہے نا؟ رزق اللہ پاک ݙیندے۔ تے جیویں مطلب وستی والے ہوٹل ہن یا پل کنڈے والے ہوٹل ہن، انہاں نال مقابلہ میرا بالکل کائنی، ٹھیک ہے نا؟ انہیں کوں اللہ پاک اپݨا رزق ݙیسی، میکوں اپݨا۔ میں حیلہ کریندا پیاں، وسیلہ اللہ پاک کریسی، ٹھیک ہے نا؟ تے اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ الحمدللہ خیرات چل ڳئی ہے، افتتاح تھی ڳئے۔ کیویں آصف بھائی؟ ہاں، سارے دوست الحمدللہ بہت سارے ٹھیک ہیں۔ ہاں، چیک۔ بہترین ماشاءاللہ۔ اور تے کر ہے۔ اسامہ بھائی ہوݨی زوم کر۔ میرا گنج زوم کر۔ یہ دے پے درد والے پاسے۔ نہیں، ہݨ ایݙو نکا ݙے چھوڑے نا، بعد میں گھوم کے پہنچ۔ لالا جی، ناں ݙسے دوستاں، ابراہیم فاروق۔ ابراہیم فاروق مریدان۔ دوستاں نال کوئی حال احوال کر لو۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ہے، طبیعت ہے، ٹھیک ہو؟ بس چکر لڳے تے سنگت ہوٹل ہے، نیو ہوٹل ہے، عبدالغفار بھائی۔ غفار بھائی۔ ہتھ لا، ہتھ لا، ہتھ لا، ہتھ لا۔